وش اتکے پل چاروکاں سیرگند ءِ اے سیریز کہ ما اسٹارٹ کتا، وش باتی ہمیش ایں کہ ہما مردم کہ آیانی بارہ ما اشکتا یا دیستگا، بلے نی موہ رسگا کہ آیانی گوما گپ کنگی۔ مرچی ہما مردمانی توکا یکے کہ مدام ایشی ءِ بارہ ما اگا اسٹوری لکھتا، بنائینتا، ہمے گوشتہ کہ بلوچستان ءِ فرسٹ فیمیل ویلوگر، مطلب انیتا جلیل ستر ترقی بکاں، کامیابی بر کجا کجا تک بروتے، بلے آئی ءِ ہمے اے ٹیگ کہ بلوچستان ءِ فرسٹ فیمیل ویلوگر، اے تی پشتا یل نہ دنت نی۔ ولاگنگ ءِ سرا۔ ما وتی پتا باز کنونس کو، منی پتا ہر چیزے منا اجازت داتگا، یک ڈرائیونگ ءِ اور یک میڈیا ءِ، کہ تو وت بیائے نا آن کیمرہ۔ چو ڈائریکٹلی کدی بھی منی پتے ڈسکشن نہ بیتا اے معاملہ تا، بلے ما زانتا۔ او کسانی چے وہدے آ ٹیم ما 2-3 سال گوادر ونتا بھی منی ماتا پتا ہمیں منی مائنڈ فیڈ کتگا و معاشرہ بھی کہ فیمیل آن کیمرہ نہیں آیا۔ کدی کدی اشکتا بھئی، آئی موبائل داتا شر کنگا، آئی عکس درتکگا، آئی جنکا تو کشتا، انچن چے گپ مارا گوشتگا نا۔ شروع کے موبائل اتکے تا، اے گپ سکا میں تا۔ اے گپ ما باز اشکتگا نی، من باز ہمت کتا، وتی پت دیما پروپوزل ایر کتا، ما آئی ساری ایکسپلین کتا کہ ولاگ چی، چی یا ولاگ گوشا، حالانکہ آ ٹائم تک انٹرنیٹ باز کامن آ، بلے ولاگ مئے ایریا خاص کامن نیا۔ من پدا آ ٹائم دبئی بیتگا، من ٹک ٹاک ولاگز، ڈب اسمیش ویڈیوز، چراگ گونا کولیبریشن کتا، چراگ باز شرے ولاگرے، آئی من باز چیز سوچ داتا، گڑا منی پت نہ منت، نہ منت، 2، 3، 4 ماہ مئے لوگا حالات باز خراب اتاں۔ بک فیسٹیول اسکول، جدید اسکول بیگا منی گلا، ٹوبا گواڈا کجام اسکول جدید ہے نا؟ ماڈل ہے، ماڈل ہے، ماڈل اسکول ہے، ماڈل اسکول بیگا۔ گڑا ما وتی یک فرینڈ گو کہ منا تو پک کن، گڑا من مائنڈ بیتا کہ مرچی منا ولاگ کنگی، لوگا چی ما انٹرو شاٹ ٹپو کنی۔ پتو کا کمرہ کمپیوٹر نیوز چارگیں، بٹ انا کمپان درت کا۔ السلام علیکم، میرا آج پہلا ولاگ ہے، انچو میں کسانے کلپ جوڑ کو۔ تو تی گپا بے حال مکن، ادا منا یک سنگتے ہستیں، اوکاڑے، ہمیں کالج لائف سنگت بیتگا۔ یک روچے انچو منا فون ہے، یعنی ما ایگزیکٹ تی ہما انٹرو ورڈ وہ بے حال کتا، منا ہلو، السلام علیکم، وش اتکے۔ یہ کہاں سے سیکھا ہے؟ یہ کہاں سے؟ انیتا جلیل کے ولاگ سے سیکھا ہے۔ ہلو، السلام علیکم، ہلو، السلام علیکم۔ السلام علیکم، آداب، وش اتکے۔ ہمیں نی مامے پہ ما انٹرو دا، من نزانت کیمرہ کہ من آن کو، کمو ٹائم تک من بلینک اتاں کہ من چی بگوشاں، ہچ اسکرپٹ و نہ بیتا نا۔ پشتا کانگیانی آواز آئے گیا، او لاتے نا کوانے لوگا میں یہ بیک گراؤنڈ شوق نے، سے چار بیک گراؤنڈ میں چینج کو، گڑا ما چوکو دروازگ بند کو، دروازگ دیما اوشتاتا۔ وتی انٹرو دا چکے جا پت دا نہیں پترا تو کانا۔ گودانی لاتے شارٹس زو، وتی درائے گے لوگا چے شارٹس زو تاں، گاڑی نندگے شارٹس زو۔ ایشی واسطہ ٹوٹلی منا چراگا گوشتگا کہ موبائل چون دارگی، چے پیما شارٹس زیرگی، ما وہ نہ زانتگا۔ من وتا باز خوش قسمت سمجھاں کہ منی کش و کرا انچیں مردم بیتگاں کہ اشاں منا شروع چہ باز موٹیویٹ کتا و منا گائیڈ کتا۔ انچیں مردم انگا بھی باز کم ہیں کہ مردم ہیر جنا یا ڈیموٹیویٹ کنا۔ منی کش و کرا گیشتر انچیں منی فرینڈز ہیں کہ ما یک فون کنا یا ما کمو ہیلپ واسطہ گوشاں، منا باز گائیڈ کنا۔ نی ما شتاں رستہ بے وتی لوکیشن آ۔ نی پہلا رندے ہیں کہ ما ہال ءِ بچو بچ اوشتاتگاں، ادا درا اسٹوڈنٹس ہاں، اشاں وتی اسٹالز جتا، اودا یک اسٹیج لگتا، نی پروگرام بھی ما بالکل گراؤنڈ ءِ بچا رواں، موبائل چون کنانا کہ من ظاہر ہے ریکارڈ کنگی ہیں۔ جنکی پدا آئے گئے۔ درا منا چارگاں، ٹوٹلی مردم۔ کمو ٹائم واسطہ من دست لرزتا، چو بگنا درا چارگاں، انکمفرٹیبل بھی۔ پدا منی ذہن ہمیں گپ ات کہ مجھے اپنے ابو کے سامنے خود کو پروو کرنا ہے۔ مطلب، منا وتی پتا ریئلائز کنائینگی کہ ما کت کنا، کمو احساس دلائینگی کہ ما کت کنا۔ چونکہ اے پہلا ولاگ بسمجھ منی یک سیڑھی بیتا، باقی منی کریئر واسطہ۔ خیر، ما انٹرویو، بازیں مردم منا سپورٹ کو، بازیں، چونکہ اسٹارٹنگ اچ ما فیمیل نظیراں، ما زانے وتی معاشرے، منا اجازت آئی بلکہ نہیں نا۔ ما فیمیلز نظر تا شروعات اچ میل انٹرویوز، میل، میل، میل درساں باز ہیلپ کو، منی کش و کرے مردم منا، منا نہ کو ریکارڈنگ اچھی، مطلب ٹوٹلی ہیلپ فل بیتا۔ نی ما ایڈیٹنگ نہ زانا۔ نی ما شراگا جستا چون ایڈٹ کنی۔ آئی منا ایک سافٹ ویئر گوشتگا، نی منی کرے لیپ ٹاپ نی۔ آ موبائل ہم منی نہ بیتا، ولاگنگ ہے۔ کہ ریکارڈ کنگے ہمشی تا۔ یکی کرا موبائل زرتا، یکی کرا لیپ ٹاپ زرتا۔ موبائل داوک منی ایک فرینڈ بیتا، لیپ ٹاپ من وتی کزن آچے زرتا۔ ایڈیٹر دو بیتگاں انیشل ڈیزا کہ اشاں منا باز ہیلپ کتا، انور شاہ و ثقلین۔ اے دوئیں ڈیلی اتکگا منی لوگا۔ ڈیلی اشاں ایڈٹ کتا، ما خالی چارتا، او اے پیم بکن، اے پیم مکن، انچو ما کتا نا۔ دیگہ منی دو سے فرینڈ بیتگاں، مطلب ڈیلی منی لوگا دیوان بیتا۔ مطلب نیم روچا چگر شپا تک منی لوگا ایڈیٹنگ دیوان چلے گئے، یک ماہ تک چلتا۔ او فائنل کے کوتا، منی پت ہم گون بیتا، پتا 90% شاٹس کشتا۔ مطلب منی گود پیش دارگے شاٹ کشتا، نہ شوق نہ کشے، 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 پادن شاٹ کشے، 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 مو تگے چی بچے تا۔ وہ مطلب اگر ما 15 منٹ ولاگ بنائے تا، منی پتا 5 منٹ بچا رہتا بیتا۔ خیر، ما گوشت ترا پتے مرضی سرا بی بی پہلا ولاگ ہے۔ صحیح۔ اپلوڈ کتا، نی من انتظار ریسپانس ہے۔ او آ ٹائم ابھی ما انسٹاگرام ما ساری اچھے ایکٹیو بیتگا، منا ٹھیک ٹھاک ریسپانس رست، باز شوق ریسپانس رست۔ نی سیکنڈ اسٹیج کے تو